اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے ٻچو، سبق نمبر 2 نال سید صفدر حسین شاہ حاضر ہے۔ اڄ ایں سبق دے جیڑھا ݙوجھا ساݙا سبق ہے، او اردو حروف تے تے ثے دے حوالے نال ہے۔ جیویں کہ ٻچو اساں پہلے پڑھ چکے ہیں کہ الف، الف مادہ، بے، پے، اینکوں لکھݨا کیویں ہے، سمجھݨا کیویں ہے۔ تے اڄ اوہی قاعدہ، کچی دا قاعدہ چا کے اساں مزید حروف سمجھدے ہیں، انہاں دے لفظیں کوں ݙیہدے ہیں، غور کریندے ہیں اور نال نال لکھݨ سکھدے ہیں۔ تے ٻچو، اے اوہو قاعدہ ہے جیڑھا پچھوں اساں پڑھ چکے ہاسے۔ الف، الف مادہ، بے، پے، اوندے بعد ہے تے۔ ٻچو ݙیکھو، غور کرو، تے کیویں لکھیا ڳئے؟ تے، ݙو نقطے اتے اور ایویں ٹے۔ جی بالکل ٹھیک ہے۔ اے تھوڑا جیہاں ایکوں آہدن، اتے لڑکی ایکوں سرائیکی وچ آہدن۔ تو اے چھوٹا توئے وی آکھ سڳدے ہیں، اے پاتی ویندی ہے تے دے اتے۔ اے بالکل بے پے، بے دے تلے ہک نقطہ، پے دے ترے نقطے ہن اور تے دے اتے ݙو نقطے، تے دے اتے لڑکی ہے ٻچو۔ تے اے تے تے ٹے the concept آندے اور تے تے ٹے ایں حوالے نال اے چلدا پئے۔ ہݨ ٻچو ݙیہدے پئے ہیں، تے کنی کیا بݨدی ہے ٻچو؟ تے کنی ݙیکھ گھنو، اے تتلی ہے، جیکوں بھنبھیری آہدے ہیں۔ تے تتلی، تے تالا، جیکوں جندرا آہدے ہیں سرائیکی، تے تالا، ٹے ٹریکٹر، ٹے ٹیلی ویژن، ٹی وی ݙیہدے وے ٹریکٹر ہوندے، ٹے ٹیلی ویژن، ٹے ٹریکٹر، کیونکہ سارے جیڑھے لفظ ہن نا، اے اپݨا ٹے کنی شروع تھیندن تے اے تے کنی شروع تھیندن۔ تے تلوں ہمیشہ دی طرح تے دا ݙسیا ڳئے کہ کچی دے قاعدے تے کیویں کلمہ پھیرنے ہن۔ انشاءاللہ تہاکوں تھوڑی دیر وچ انہاں the register تے سمجھیساں وی سہی۔ تے، تے، ٹے، ٹے وغیرہ وغیرہ۔ اور ایویں مختلف شکلاں انہاں ݙسیاں ڳئے۔ ٻچو، تے ٹے دے بعد اڳلا جیڑھا اساں حرف، اڄ دا آخری حرف سکھݨے، او ہے ثے۔ ثے۔ ثے ݙیکھو، ثے دے اتے اوویں بے آلی کار پا کے اتوں ترے نقطے ہن۔ بے تے ہک نقطہ ہا، پے تے ترے نقطے ہن۔ تے تے کیا ہن ٻچو؟ او ݙو نقطے ہن۔ ٹے تے اوویں لڑکی آندی ہے، جیکوں اساں چھوٹا توئے وی آکھ سڳدے ہیں۔ ثے تے ترے نقطے۔ ثے ثمر، ثمر ݙیکھو، فروٹ لاتن، پھل ہن۔ ثمر، ثے اے چھوٹی ہوندی شکل ہے، ثے ثمر لکھیا ڳئے، اے لفظ لکھیا ڳئے، ایکوں بعد وچ سمجھسوں کیویں لکھیا ڳئے، لیکن ݙیکھو ایندے فروٹ ہن، پھل ہن، انہیں کوں ثمر وی آہدے ہیں، ثے کنی ثمر۔ اور ایویں ݙیکھو ٻچو بڑا لکھیا ڳئے، ثے کیویں لکھیندے اور ایندے کوں قلم پھروا سڳدن اساتذہ کرام۔ اور اے چیز ݙسیندا چلاں، والدین ٻیٹھن پڑھسݨدے یا اساتذہ، ٻہوں ضروری ہے کہ جیڑھے ٻچے شروع وچ 3، 4 سال، 5 سال، 4 سال دے اندن، او کچی اچ اندن، انہیں کوں نہیں پتہ ہوندا قلم پھیرݨا کیویں۔ اے ہݨ تہاݙا سارا فرض ہے، انہیں کوں جیویں اساں تختی تے بالکل سمجھاوݨے، ہتھ پکڑ کے پہلے لکھاوݨے اور ایویں کاپی تے لکھواوݨے اور انہیں کوں ضرور پتہ ہووے کہ کیویں قلم سٹارٹ کرݨے۔ ایں تاں نہیں ثے ایں لکھدے پئے ہو، نقطے پہلے تے اے بعد اچ، جیڑھا کہ انتہائی غلط طریقہ ہوسی کہ ٻچے دی بنیاد پکی ایرا اتھاؤں تھیسی سئیں۔ اگر اتھوں اے ماشاءاللہ لکھݨ سکھ ویسن، سمجھݨ سکھ ویسن، تے ٻچے ایں اپݨا اردو زبان تے عبوری پیسن، اڳتے وی ٹر پوسن۔ تے ٻچو، اساں ہݨ کیا کیا چیز سکھی ہے؟ تے، ٹے، ثے۔ اے سمجھ گھدن کوئی لفظ، تے ہݨ اساں انہیں کوں لکھݨ سکھدے ہیں کہ تے، ٹے، ثے ہے کیا چیز۔ تے سب کنی پہلے آؤ ٻچو، قلم پھریندے ہیں، تے دے اتے ݙو نقطے ہن۔ ایویں تے، ٹے، ٹے دے تے لڑکی ہے، ثے، اے بالکل قلم ایویں پکڑ کے اس ٻچے کوں سکھایا ونڄے۔ تے، ٹے، تے ثے دے اتے ترے نقطے ہن۔ ایویں ٻچو اڳلی ٻی اساں ݙیکھ گھندے ہیں، تے، ݙیکھ گھنو، تے، ٹے، ثے، ایویں ولا ݙیہدے ہیں، تے، ٹے، ثے۔ ٻچو، اساں اے ترائے حرف اڄ پڑھ گھدن۔ اساں ترائے حرف پڑھ گھدن۔ کیڑھے کیڑھے؟ تے، ٹے، ثے، تے، ٹے، ثے۔ تے ماشاءاللہ امید ہے تہاکوں اے لیکچر اڄ دا پسند آیا ہوسی اور تساں ولا اے دہرائی وی کریندے رہ ویسو۔ میں تہاکوں ولا ݙسینداں اڄ کیا کیا پڑھے سے۔ تے انشاءاللہ نال نال سارا ٹرسو ٻچو، اے تہاکوں کلیئر تھیندے ویسن، سب چیز آندی ویسی۔ تے کنی اساں تے پڑھے، تے تتلی، تے تالا، ٹے کنی کیا ٹیلی ویژن، ٹریکٹر لکھݨ ہی سکھے سے۔ ایویں ٻچو ثے کنی کیا سکھے سے؟ ثے ثمر جیکوں فروٹ آہدن، اے سارے ثے لکھے ڳئے ہن اور ایندے نال نال اساں لکھݨ وی سکھے ہیں۔ امید ہے تہاکوں اے وی سمجھ آ ڳیا ہوسی۔ انشاءاللہ اڳلے لیکچر وچ اساں اڳلے حروف جیڑھے ہن، جیم، چیم وغیرہ پڑھسوں اور اوندے آوݨ والے حروف وی پڑھسوں مزید نال نال سبقیں دے۔ تے انشاءاللہ تساں اے لیکچر، تہاکوں گاہے بگاہے اپلوڈ کریندا رہ وینداں۔ او یوٹیوب the channel موجود ہے، اوکوں ونڄ کے سبسکرائب وی کر سڳدے وے، ݙیکھ سڳدے وے پیارے ٻچو۔ امید ہے تہاکوں اے سب سمجھ آندا پیا ہوسی۔ ایں وقت اجازت چاہنداں، اڳلے سبق تک فی امان اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔